السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفال الأعزاء، كنتمنىكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. حصة اليوم إن شاء الله من مقرر لوازيس دي مو 3e année primaire unité 4 exercice écrit. Les pages 114 et 115 يعني الصفحتان 114 و 115. La première question: j'écris le mot sous son dessin، يعني سوف نكتب الكلمة تحت الرسم ديالها المناسب. عندنا مونتاني، مونتاني هو الجبل. انيو، انيو هو خروف صغير يعني كيتسمى الحمل. باني، بان هو المشط. شامبينيون، شامبينيون هو الفطر. لا سيغوني، سيغوني هو اللقلاق. اذا هنا كنلاحظوا هنا عندنا لقلاق، فطر، جبل، مشط وحمل صغير. اذا هنا سيغوني، يعني غنكتبوا هادنا غنكتبوا سيغوني، سيغوني. وهنا شامبينيون هو هذا، هو الفطر، شامبينيون. وعندنا هنا لا مونتاني هو الجبل، مونتاني، مونتاني. عندنا باني هو المشط، باني. واخيرا عندنا انيون هو الحمل، انيون، agneau avec E, A-U. D'accord? On passe à la deuxième exercice. Je place les mots dans le tableau. يعني غنكلاسي هاد الأسماء هادو غنوضعهم في لو طابلو ديالهم. عندنا un écureuil هو سنجاب، une médaille ميدالية، une feuille ورقة، un travail عمل، une bataille هي المعركة، ان فوتوي اللي هو أريكة، وان بورتاي اللي هو البوابة. كتبوا اللي كي سو تيرمين افيك اي ال. كنلاحظوا هنا اللي فيها اي ال عندنا هنا ان ترافاي. غنكتبوا هنا ان ترافاي اللي هو عمل كي سو تيرمين افيك اي ال. وعندنا الكلمة الثانية هو ان بورتاي اللي هي البوابة، حتى هي كتسالي لنب اي ال. دابا ندوزو كي سو تيرمين افيك اي دو زيل او. عندنا اون ميداي اللي هي الميداليه، اون ميداي، اون باتاي، اون باتاي اللي هي المعركه. وندوزو اللي كيسالي ب او اي، او يو اي ال. عندنا ان écureuil، ان écureuil اللي هو السنجاب، ان écureuil. وعندنا ان فوتوي اللي هي الاريكه، ان فوتوي. دابا ندوزو اللي فيها كي سو تيرمين يعني كتسالي في النهايه او يو اي دو زيل او. عندنا لا بروميير، عندنا لو بروميير مو. عندنا هنا اون فوي، اون فوي، اون فوي. بقات لينا اون فوي صافي، هي اللي كاينه بوحديتها، اون فوي. داكوغ. On passe à la troisième exercice. Je complète les mots par la bonne terminaison. يعني غنكملوا هاد لي مو هذيك لا تيرمينيزون الصحيحه ديالها. عندنا اي ال وعندنا اي دو زيل ال. عندنا هنا عندنا ان بورتاي، يلا كتبناه هنا يعني كي سو تيرمين افيك اي ال، ان بورتاي. une muraille، une muraille، muraille هي الحائط avec deux L E. D'accord? Une muraille. عندنا une bataille، une bataille هي هادي avec AI deux L E. وبقى لنا أخيرا un travail avec AIL، un travail avec AIL. Je complète les mots par la bonne terminaison. يعني بحال السؤال في عوض AIL كاينه EUIL وكاينه EUI deux L E. يعني هنا عندنا un écureuil، يعني un écureuil اللي هو السنجاب. ان فوتوي كذلك كيسالي ب او يو دو زيل او. عندنا اون فوي، اون فوي دو زيل او. وعندنا ان شوفروي.
كيسالي EI un seul L. D'accord. Je complète les phrases avec les mots convenables. يعني غنكملوا هاد الجمل بالكلمات المناسبة اللي عندنا هنايا. عندنا لو ميدسان لي مالاد. شنو كيدير لو ميدسان؟ يعني كيعالج المرضى. يعني لو ميدسان سواني لي مالاد، يعني يعالج المرضى. عندنا هنا لو دو دونتيست اي كاسي، يعني شي حاجه ديال الدونتيست تهرسات. شنو هي لا اولا لو. هنا عندنا فوتوي اللي هو الاريكه، فوي اللي هما الاوراق، بورتاي البوابه، سوان يعني يعالج، وميضا هي ميداليه. اذا اللي غتكون هنا هو لو فوتوي يعني اريكه طبيب الاسنان تهرسات انكسرت. داكوغ. اولا لو فوتوي دو دونتيست اي كاسي. لو سبورتيف remporte une d'or، يعني لو سبورتيف هو الرياضي، يعني الرياضي remporte يعني جاب معاه واحد une médaille d'or، يعني واحد ميدالية ذهبية. une médaille d'or. En automne les feuilles de l'arbre tombent، يعني في فصل الخريف أوراق الأشجار تتساقط. يعني les feuilles هما الأوراق. les feuilles de l'arbre tombent. La petite fille attend sa maman، يعني الطفلة الصغيرة تنتظر أمها. devant يعني devant هي وراء. devant le quoi le portail de l'école، يعني كتسناها على بوابة المدرسة. يعني la petite fille attend sa maman devant le portail de l'école، يعني هاد البنت الصغيرة كتسنى ماماها. يعني devant هي أمام ماشي وراء. devant بوابة أولا باب المدرسة. هنا الديكتي غنكتبوا هذه جيكري اون فراز سو ديكتي، يعني غنكتبوا واحد اون فراز اي جمله بغيتو مثلا نكتب وحده من هادو تكتبوها هنا وتعلموا تكتبوها. داكو. اون باس على باج 115 يعني الصفحه 115. لا برودكسيون écrite. Je trouve le métier ou la profession que chacune de ces personnes exerce. هنا قال لك غنقلب على سوف يعني خصني نلقى المهنه اللي كيديروها كل هاد العبارات اللي عندنا هنا. يعني نختاروا المهنه اللي كتناسب هاد العباره. بحال مثلا عندنا هنا إليتان لانسوندي يعني يطفئ الحرائق. من هو الذي يطفئ الحرائق؟ هو رجل الاطفاء، يعني سي لو بومبيي. داكوغ. سي لو بومبيي كي اتان لانسوندي. لانسوندي هما الحرائق. سي لو بومبيي. عندنا هنا إسوان لي مالاد. سي لو يعني شكون اللي كيداوي المرضى؟ هو الطبيب، يعني سي لو ميدسان. سي لو ميدسان كي سوان لي مالاد. هنا إل أونسيان أو زيليف يعني كتاخد بالها من التلاميذ. أونسيني لي زيليف. أو زيليف هي لا ميتريس. يعني هي لا ميتريس، يعني إل أونسيان أو زيليف يعني تدرس الأطفال، هي المعلمة. إل في دي روب سي لا يعني اللي كتصوب أولا كتخيط، يعني كتصوب الكسوات. شكون اللي كتصوب الكسوات؟ دي روب هما الكسوات، يعني هي لا كوتيير يعني هي الخياطه. داكوغ. سي لا كوتيير. couturière c'est la couturière qui fait des robes. elle s'occupe des plantes يعني كينتبه على دي بلونت هما داك الغرس، يعني الاغراس وداك الشيء النباتات. هو لو جاردينيي. سي لو جاردينيي. سي لو جاردينيي. il coupe les cheveux يعني اللي كيقطع الشعر. شكون هو؟ سي لو coiffeur. سي لو coiffeur qui coupe les cheveux. on passe à la deuxième exercice. je complète les phrases avec comme. يعني هنا غنحطوكم في هاد نكملوا هاد لي فراز بكم. يعني comme toi grand-père je veux être un artisan célèbre، يعني بحالك انت بغيت نكون واحد un artisan célèbre يعني يكون فنان حر. un artisan célèbre يعني حر. يعني هنا نكتبوكم pardon comme toi يعني مثلك أنت جدي. je veux être un artisan célèbre يعني مثلك أنت أريد أن أصبح أو أصبح حرفي مشهور، يعني حرفي أو لا فنان حرفي مشهور. ce jardin est beau comme un paradis يعني هذه الحديقة جميلة مثل الجنة. يعني un paradis هو الجنة. comme
un paradis. Pour faire du pain tu fais comme moi. يعني باش تصوب الخبز خصك دير بحالي انا. Tu fais comme moi اولا مثلي انا. داكور. هنا عندنا je mets en ordre les phrases et j'écris le texte. يعني هنا عندنا واحد الكلمه جمل مبعثره خصنا نرتبوها باش نحصلوا على واحد لو تكست كامل. داكور. يعني شنو غنقولوا؟ عندنا لا ميتريس شيرش لا بواط دو سوا. يعني المعلمه تبحث على علبه الادويه. لي زيليف جو او بالون دون لا كور. يعني الاطفال يلعبون بالكره في الساحه. elle soigne la blessure de Selma et elle lui fait un bisou sur la joue. يعني هنا elle soigne la blessure يعني كتداوي الجرح ديال سلمى وبستها في un bisou sur la joue يعني في الجبهه ديالها. سلمى tombe et se blesse au genou. يعني سلمى طاحت وتجرحات في رجليها في الركبه ديالها او جونو. داكور. يعني هنا اول كلمه اولا اول جمله هي لي زيليف. باش غنبداو بلي زيليف. يعني هنا غنبداو بلي زيليف هي لا بروميير فراز. باردون لي زيليف. les élèves jouent au ballon. يعني كيلعبوا بالكره au ballon dans la cour. يعني في ساحه المدرسه dans la cour virgule. la deuxième phrase هي شنو؟ هي بقات عندنا لا ميتريس و السوان وسلمى. يعني سلمى طاحت عاد لا ميتريس مشات كتقلب على لا بواط ديال لو سوان ديال هذه ديال الادويه عاد في الاخر عالجتها. اذا غنكتبوا هنا لي زيليف جو او بالون دون لا كور. سلمى طومب اي سو بليسي. يعني سلمى طاحت وتوعتات. سلمى هنا كتبتها باس كبيره حيت عندنا انو. سلمى طومب et se blesser. tombe et se blesser يعني طاحت وتجرحات. et se blesser au genou virgule. عاد غنكتبو دابا لا ميتريس شيرش لا بواط دو سوان. يعني الاستاذه مشات كتقلب على لا بواط ديال الادويه علبه الادويه. لا ميتريس cherche la boîte de soins virgule. عاد هنا elle soigne la blessure de Salma et lui fait un bisou sur la joue. يعني هنا بقات لنا الجمله الاخيره اللي هي elle soigne يعني كداوتها. يعني elle تعالجها elle soigne. يعني elle كترجع على لا ميتريس. elle soigne la blessure يعني الجرح ديال سلمى. la blessure de Salma et lui fait un bisou. يعني بس il lui fait un bisou sur قلنا sur la joue. يعني باسها في الخد ديالها في الحنك ديالها sur la joue point. إذن هذا هو لو تكست. نعاود نقراوه. les élèves jouent au ballon dans la cour. Selma tombe et se blesse au genou. La maîtresse cherche la boîte de soins. Elle soigne la blessure de Selma et lui fait un bisou sur la joue. D'accord? ندوزو l'exercice 4. J'écris 3 phrases pour décrire ce métier. يعني غنكتبوا 3 ديال الجمل باش نوصفوا هذه المهنه. J'utilise les mots de la liste. غنستعينوا بهاد الجمل اللي عندنا في هذه القائمه هذه. عندنا هنا بولونجي يعني هو الخباز. كوي لو بان يعني كيطيب الخبز يعني يطهي يعني اولا يعني كيطيب الخبز. دون ان فور يعني في الفرن. كونطون يعني سعداء. كونطون عندنا كتلاحظوا عندنا اس يعني جمع سعداء. الا كانت غير كونطون بلا اس يعني هو سعيد. مفهوم؟ عندنا هنا خالد يعني خالد هو خباز. يعني خالد
est boulanger. D'accord? Donc, Khalid est un boulanger. يعني هو خباز. est un boulanger. Boulanger. il cuit le pain. يعني شنو كيدير؟ يعني كيطيب الخبز فين؟ في الفران. il cuit le pain dans un four. يعني في الفرن. يعني غنكتبو il cuit le pain dans un four. يعني في الفرن. في فرن. يعني هنا سي كليون سون قالت لنا كلمه كونطون. يعني الزبناء ديالو سعداء دو لوي. يعني فرحانين به. داكوغ. سي كليون سون كونطون دو لوي. داكوغ. سي كليون سون كونطون دو لوي. داكوغ. هذا هو لي فراز. يعني غنعاودو خالد اي ان بولونجي. يعني خليل اي ان بولونجي. il cuit le pain dans un four. ses clients sont contents de lui. d'accord. وبهكذا اطفالي الاعزاء كنكونوا كملنا لي باج ديالنا 114 و 115 من لواجيج دي مو 3 اني بريمير. كنتمنى ان شاء الله الاستفاده للجميع، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.